پنهنجي وڏن جي باري ۾ چئيندا آهن نه هر جڳهه تي وڏا به غلط ڪانهن ننڍا به غلط ڪانهن پر ڪجهه ميل اسان کي آيا آهن اها ڳالهه توهان جي سمڪش رکون پيا. چئيندا آهن نه جنهن گهر ۾ ڀرپور آهي جنهن گهر ۾ سڀ ڪجهه آهي جنهن جو پٽ سڀ ڪجهه انهن لاء ڪمائي ڪري آڻي پيو بابا امان کي خوش رکي پيو پر جيڪي گهر ۾ وڏا آهن ننڍي ننڍي ڳالهه کي وٺي چئيندا آهن نه متڀيد پيا ڪن ننڍي ننڍي ڳالهه کي رائي جو پهاڙ پيا ٺاهين ته ان سان ٿيندو ڇا آهي؟ پٽ کي لڳندو آهي ڪي مان ڪمايان ڇو پيو؟ هيترو سڀ آڻڻ کان پوء به منهنجا ماء پيء ڪڏهن خوش ڪونه ٿا ٿين. ڪيڏي مهل ماتا ان جي ننڍي ننڍي ڳالهه کي کڻي متڀيد ٿي ڪري، ننڍي ننڍي ڳالهه کي نونهن کي ٽوڪي پئي، ننڍي ننڍي ڳالهه کي رائي جو پهاڙ پئي ڪري رکي ته ان سان جيڪو به چئيندا آهن نه جيون ۾ ڪو به پٽ جيڪو هو ڪمائڻ چاهي ٿو، جيڪو دل دماغ پنهنجي بزنس ۾ لڳائڻ چاهي ٿو، ڇا هو لڳائي پائيندو؟ چئيندا آهن نه اها ڳالهه هر جڳهه تي لاڳو نه ٿي ٿئي. هر جڳهه تي وڏا به سٺا آهن، ڪٿي نوئرون پٽ سٺا آهن، ڪٿي نوئرون پٽ غلط آهن، ڪٿي وڏا غلط آهن. پر اگر گهر ۾ ڀرپور آهي، سڀ ڪجهه سٺو آهي، اگر هو توهان کي سولي نموني رکڻ چاهين ٿا، سولي سويڌائون ڏيڻ چاهين ٿا ته ننڍي ننڍي ڳالهين کي درڪنار ڪري پنهنجي نونهن پٽ جي هر ڳالهه ۾ ها ۾ ها ملائي ڪري سهمتي سان انهن کان انهي پيار سان ڪي ها پٽ هيئن ڪر، ها پٽ هيئن ڪر، ها پٽ هي صحيح آهي. ڇو نه جي ها ۾ ها ملائي ڪري پنهنجي پٽ جو به منوبل وڌائجي نه ڪي ان جو منوبل کي ڪيرائجي ڪي هو جيڪو ڪمائي پيو ان کي ئي افسوس ٿئي ڪي مان هي ڪنهن جي لاء پيو ڪمايان. ۽ جيڪي توهان جي نونهن آهي توهان جي لاء اڳيان بيهي ڪري توهان جي لاء کاڌو ٺاهي توهان جي شيوا ڪري پر توهان جي ننڍي ننڍي جيڪي چڪ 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 گهر ۾ هلي پئي ان سان ان جي دل کي توهان دکايو نه اها توهان جي سديو رهندي پر تڏهن جڏهن توهان ننڍي ننڍي ڳالهه کي درڪنار ڪرائي هٽائي رکندا نه ڪي ننڍي رائي جو پهاڙ ٺاهي ڪري انهن ڳالهين ۾ متڀيد پيدا ڪندا ته پوء توهان کي الڳ ڪناري تي رهڻو پوندو ڪٿي نه ڪٿي هو به توهان کي ڇڏي ويندا، توهان کان الڳ رهندا، توهان کان ڪنارو ڪندا، پر نه، توهان سان هو گڏ رهن، توهان سان هو گڏ ويهن، توهان کان هو ڳالهائين ته ان لاء ڪري ننڍي ننڍي ڳالهين کي توهان کي ڇڏڻو پوندو ۽ انهن کي گلي لڳائڻو پوندو. جئي شري جهوليلال.